السلام علیکم دوستای گل، ده هر جای دنیا باشین خوش و خوشحال، صحتمند، سلامت باشین. امروز 29 یا 30 روزه است دیگه. صبح اینالی معلوم نیه که روزه یا عیده. اگر روزه شد خو روزه موشه، روزه می‌گیری، اگر عید شد عید می‌گیری دیگه. چیز کار می‌تنی، مو زور خو ندره دیگه. پیش آقای قیوم آمده. آقای قیوم که است ده روزای روزه بسیار امیتر مزه‌دار بولانی ره پخته منه بلده افطاری. آقای قیوم، چطور هستین؟ آقای ضیا، خوبی، بخیرین؟ جان ما شم جوره، خوب هستین؟ خدا را شکر، سلامت باشین. چطوره بولانیا؟ والله خوبه، شکر، خدا را شکر. بولانیا خوبه یا خودون شم خوب هستین؟ والله امیر که ما توخ مونم بولانیا خوبه، شاید خودم خوب نباشم. ده چونکه نزدیک افطار است، آدم گشنه موشه دیگه، نه؟ بالکل، بالکل. البته روزای امی، خصوصا امی ماه رمضان مزه‌دار روزا تیر شده. والله خوب روزا تیر شد، خدا را هزار بار شکر. امیتر روزا مطلب ده امی عمر از ما و از تو تیر نشده. نه، نه، نشده. امی اول دفعه. آن، اول دفعه. بالکل. آن. بالکل، خو. بس چطوره، مطلب جلیبی میلیبی چطور پخته ننین؟ والله جلیبی اینجی نمیچله، جلیبی پکوڑه شروع دادم. اول روزا شروع دادم، مطلب بس اینجی کس نمی‌گیره دیگه. آن، بس اینمی بولانیه. پیرکی زیاد مخوره. پیرکی زیاد مخورن. مردم از مو زیاد شوقی هم است ده پیرکی. آن. بس چطوره، مطلب امتر که دیگه دکانداران عالم نه مگه گرانی شده، ال بلده شمو آرد مرد ایجا اثر کده؟ چرا که مطلب آرد گران شده، بس بولانی تا بالا امو قیمت چی منده؟ والله امو ریٹ هسته دیگه. امو ریٹ؟ آن، امو ریٹ هسته. بال نکده؟ نه، بال نکدم. کارم کم ټیم شده. اگو دفعه قار تو نمایه که بال کنی؟ والله دیگه چیکار کنی، ای غریب، ای کس خوراک غریبایه. دیگه غریبا خو ما ظلم نمی‌کنم، نه. سرمایه‌دار خو از خانه خو تلفن نه برگر و پیزا شی ددان درگیش نه. ای غریبانه خوراک است. صحیح گپ. مطلب دمی هر جای که است غریب طایفه یه. بالکل غریب طایفه یه، بالکل. هم مثال ازرگی دیگه هم سنگ د پای لنگ است. سنگ د پای لنگ است، از یک لبه گرانی، از یک لبه کرایه خانه بله آدم یک کرنیٹ مایه. بس پیسه‌دارا بس الٹا اونا خو اولی از خود چیه؟ هر چیز از خود چیه. آدم سرمایه‌دار گالوی خو پس کو ببره سودا موشه، از غریب د منه شهر سودا نموشه. بس به امی غربت همیشه انتر پیسه را مخوره انتر. بالکل. او چرا که بیچاره د 20-20 روپیه بس سامان می‌گیره. بالکل، یعنی حال ما کس پیسه‌دار د حساب گونی می‌خره، ارزانتر می‌خره. بالکل، از خودم کس روز در روز روغن درو بال شده ریه، آرد بال شده ریه، گیس بال شده ریه. امی روغن اسپیشلی خو تقریبا سه مقدار بال شد دیگه. یار بالکل بال شده، بالکل بال دیگه. بس خدا خود چی رحم کنه، خدا د امی سرمایه‌دارای مو ره یک کم دل شی رحم بندزنه، امی صاحبای اولی مو ره کم دل شی رحم بندزنه. پیرکی بخره یا نه؟ پیرکی نه، پیرکی دور که بعد امی کرایه خو ره یک کم ذره کم کنه، امی خو چا یک بر است. مگر نموشه دیگه مو مردم. بسیار کلان میسج است که امی سرمایه‌دارا باید که است، خصوصا دمی زمانه باید منی دل خو، منی یک چقنه حصه شی که است کم رحم بندزه. از امو کسایی که استطاعت داره که همسایه داره، اونا ره بریش کم توجه بدیه، زیاد خیره. مثلا یه کرایه شی بال نکنه، کمتر بال کنه. دویم یک بنده خدا که است بود، او گفت که از مو صاحب اولی مو یک دفعه د نوروز بال موکد کرایه را که موگفت ای سال نو شده، یک دفعه د مو میلادی نیو ایر که موشدک نه، یک دفعه دو بال. آن، دو بال موکدک، موگفت سال نو شده، فهمیدی؟ دیگه نه، منی جامعه البته تر خشک است. یک بلوک تر آدمای است که پیسه‌دار است، لیکن مثلا لیکن اینال ما خود ما کس خدا شاید روز 100 دانه بولانی سودا نم رو، دانه 30 روپیه موشه 3000 روپیه. ٹھیک ہے نا؟ ای 3000 روپیه ما چی قس ازیر گیس بیدم، چی قس روغن ازیر بیدم، چی قس دیگه بیدم. 30,000 کرایه خانه است. او بس برای خدا، یعنی ما کس 10,000 روپیه بیل گیس هم ده، 10 و 30 موشه 40,000. یک 30,000 که خرچ خود آدم شونه موشه 70,000. 70,000 آدم دمی هزاره ټاون کارگر است؟ بله ریډی، ایم بله ریډی. اگر 70,000 کارگر باشه، بس مردم سر شی مار کنده که بره د خارج. یعنی قص دعا کن خدا صاحبای اولی و سرمایه‌دارایم د دل شی رحم بندازه بس. امینا چطور امو کرایه رو می‌گیره، چطور از گلون ازنا تا موره دیگه. یک این میسج. اوم ناجایز کرایه یا ناجایز چیزا که است. بالکل دیگه، یعنی تو کن خود شم. مطلب ناجایز شی بده، هم جایز هم خیره، د گور که است گزاره موشه، نه؟ بالکل، جایز شی گزاره موشه، مگر از مو جایز نیه. آقای ضیا، به خدا جایز نیه. چیز که بدبخت شده مو از دست سرمایه‌دار خو شده. یک صورت کمک مونه که فوتو سیشن کنه، نام شی گرفته شنه. ای تر نمونه که برادر او بله سر تو استه او بینگرنه، نه، مگه مردم بینگرنه. مردم بینگرنه. مو صرف اینمی خواهش مونی از سرمایه‌دارای خو، یک کم زر رحم کن. اگر مو تباه شدی، با خدا صبا روز شمو هم تباه بشی. صحیح گپ. معاشره بله غریب میچله. بالکل. مطلب مشینری معاشره که استه، غریبی میچلانه دیگه. بالکل. اگر مو تباه شدی، با قرآن اگر سرمایه‌دار مو بومنه، او هم تباه دیگه. امی قسم مهربانی کنن، یک کم زر دل خو رحم بندازنن. این نه صرف د ماه روزه و ماه محرم مو مسلمان موشی، همیشه باید امی کار ره کنن. صحیح گپ. دیگه نمیه. ماه محرم و ماه رمضان خالی پریکټس موشه نه، مگه بلده دیگه سال، دیگه پورا سال باید امی ره بالکل. امی کار کنه نه. دیگه ټایم مردم باید از یاد شی موره بس. اومو از یاد شی موره. اینال کس تو از مو د بال مسلمان سر خو بخوره. با خدای. د ماه روزه و ماه محرم دیگه ټایم نه بابا، خلاص. صحیح گپ. نه کس غریب نام شی میگره، نه دیگه بچه موی که کرایه خانه ره وصول کنه. واقعا دوستای محترم، یک بسیار خوب قصه ای که یک جای لکھایی بود. از اگو جاپانی مسلمان پرسان، مطلب مسلمان از جاپانی پرسان منه که شمو روزه برای چیز میگرین؟ باز اونا موگه که روزه مو ازی خاطر میگری که منه مای روزه مو باید که استه یک چیز را د ایمانداری کار کنی، باید که استه غریبای خو ره خیال شی بیلی، باید که استه کار خو ره د وقت شی کنی، باید هر رو چیزی کنی که خوب باشه. باز او جاپانی بسیار یک خوب جمله موگه، موگه اشمو خو بسیار مزه هه، موگه شمو عیش کن دیگه. شمو خو د منه پورا سال یک ماه امی تر کد نیموشین، مو خو پورا سال باید امی تر کنی، امی کارا ره کنی، ایمانداری ره کنی، دیگه که استه حق اگو مردم را نخری، قد غریبای خو کمک کنی دیگه. دوستای محترم، امی تر که واقعا ماه مبارک رمضان یک بسیار بهترین موقع است که انسان منه خو تبدیلی بیره و امی تبدیلی را آدم باید منه پورا سال برقرار بیله. امی تبدیلی را، امی چیزایی که منه ماه رمضان آدم یاد میگره، آدم روزه میگره امزی خاطر که یک گشنگی یک غریب را بفهمه، آدم که استه امی تر که استه منه ایمانداری وغیره پریکټس منه، دیگه منه هر چیزی خوبیایی که منه ماه رمضان یاد میگره، پس امو ره کوشش کنه که بره پورا سال امو ره جاری بیله. در پناه پروردگار باشین. دیگه خدا حافظ و ناصر شما. آقای قیوم، اگو توری آخری اگر دره خو. بسیار جور باشین، بسیار تشکر از تک تک شمو. دیگه صرف اینمی ره موگم که خداوند دست صله رحم د دل سرمایه‌دارای ما اندازنه. بس ما صرف اینمی ناله مه استه از سرمایه‌دار. کس که سرمایه‌دار استه، به لحاظ خدا رحم کن، رحم کن، د حق غریب خو رحم کن که خدا بله شمو رحم کنه. بس اینمیه. تشکر. مهربانی. جور باش، سلامت باش. خدا حافظ ناصر. بسیار تشکر. سیر سرمایه‌دار.